محمد حذیفہ، انا من فیصل آباد. اسمی محمد عبداللہ، انا من فیصل آباد. اسمی عبداللہ، انا من فیصل آباد. اسمی محمد احمد، انا من فیصل آباد. اسمی میرا نام محمد افہم ہے، انا من فیصل آباد. اسمی حسنات، انا من فیصل آباد. اسمی محمد احمد. اسمی محمد حسن ضیاء. اسمی محمد حسین، انا من فیصل آباد. اسمی محمد زین، انا من فیصل آباد. اسمی محمد صہیب، انا من فیصل آباد. بھی ہے خالی نبیوں کے نبی، تیری شان ہے نرالی.